Any ball. Slow. Next circle, Kerala field. اول بیٹ دے سید نواز شیرانی دا اول بیٹنگ سلام اور زبردست شاٹ دا رفاقت اللہ پہلوان رضا بابا یو جان زبردست شاٹ دا رفاقت اللہ پہلوان رضا بابا شاٹ زبردست شاٹ پہلوان رضا بابا درد بخاری سلو ڈیلیوری زبردست شاٹ دا آصف پہلوان رضا بابا شپٹ زبردست شاٹ دا آصف آرام سے زبردست شاٹ فیلڈر لن موجود کیا لواجے بال لبون رضا بارش سلور زبور شاہ شش شاٹ دا آصف بال لبون رضا بار رحمان اللہ بال کریں گو بصیر کو شش شاٹ بصیر بال بونڈری کی طرح فیلڈر بال کے پیچھے ہے زبردست فیلڈنگ اور مس فیلڈ بال لبون رضا بار سلور بصیر کو شاٹ بال فیلڈر بال لانے اور یہ مس مس فیلڈنگ ایک بار دوبارہ نکتا خطرہ لیکن کوئی فیلڈر موجود نہیں ہے وکٹوں کے پاس اور ابھی تک مسئلہ ہے لیکن ایک بار پھر مس فیلڈ رن آؤٹ موقع خو زایاس پا بصیر کو آئے بال کی ایک شاٹ زبردست اوپر کی طرف بال لبون زبردست شاٹ بال پاوا کے اور تیسری بال کو لبون بال کی شش شاٹ یہ آر بی زبردست شاٹ رفاقت اللہ شش شاٹ زبردست شاٹ اونچا چھکا عادل شاہ زبردست شاٹ زوراور شاٹ پروال بال باندھے زوراور چھکا شاٹ زبردست شاٹ بال لبون رضا بار سلور مقام اختیار کر یاسین زائی زبردست شاٹ دا یاسین زائی زوراور چھکا ہائے ہائے زبردست شاٹ دا زبور شاٹ بال لبون رضا بار آیا شاہ شاہ زبور شاہ اور اچھی فیلڈنگ شفیلڈنگ یاران جوڑ سو زبور شاہ زبردست شاہ بال لبون رضا بار سلور زبردست شاہ زلفا بال لبون رضا بار سلور رہا سامنا کریں گے زبردست شاٹ بال لبون رضا بار امداد اللہ نوئی بال بال لبون رضا بار پروال بال باندھے زور ور چھک شاٹ گوربا تھڈمینتا شکیچ زوروار کیچ یوش پیتا شاٹ یوار ڈراپ دا کیچ اور سرا چوکا دیوانائی رئیس زبورت دا سلام آلٹ زوروار وکٹ زبردست شاٹ دا رحمان اللہ زوروار چکا ششار دا رحمان اللہ بال لبون رضا بار سلو پنزر نا گچل تو سلو ڈیلیوری کیچ تبا گورو فیلڈر تو کیچ نو رسید شیر نواز بولنگ کریں گے زوروار شاٹ دا زبور شاٹ میچ ختمہ اس پا زبور فائنل توت بخاری کینگا شیر نواز کلاب خپل ڈیٹا خلاص Thank you.